الحمد لله لا نحصي ثناء عليه هو كما أثنى على نفسه نحمده حمدا كثيرا طيبا مباركا فيه مباركا عليه كما يحب ربنا ويرضى له الحمد في الآخرة والأولى وهو الحكيم الخبير وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله أرسله الله على حين فترة من الرسل وانطماس من الكتب فبلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. اللهم صل وسلم على هذا النبي الكريم والرسول العظيم وعلى آله الطيبين الطاهرين وصحابته الغر الميامين ومن تمسك بهديهم واهتدى بهداهم واقتفى أثرهم إلى يوم الدين. أما بعد، فيا أيها المسلمون اتقوا الله تعالى واعتبروا بما جرى وما يجري في أرضنا وفي وقتنا الحاضر من الحركات الكونية والأعمال البشرية البشعة مما يسبب غضب الله جل وعلا ومما يري من له عقل أن القيامة حانت واقتربت. وقد قال الله جل وعلا: اقتربت الساعة وانشق القمر. الله جل وعلا يرينا من علامات قرب الساعة ما ترونه مما تذكره الأحاديث الصحيحة من تغير السنن الكونية ومن كثرة التقاتل والشغب وارتفاع المحبة ورفع العلم وكثرة الفجور والزنا والزلازل ما فيه عبرة لمن اعتبر. وها نحن في هذه الأيام الأخيرة نسمع ومنا من رأى ما جرى في إقليم عفر من انفجار بركان تكرر حوالي 3 مرات، وهذا من علامات قرب الساعة في إرتالي وفنتالي وغيرها من الأماكن. فاعتبروا يا عباد الله واعلموا أن الله الذي خلق هذه الأكوان بهذه الدقة وبهذا التناسق وبهذا الجمال البارع هو قادر على أن يعدم ما أوجد ويهدم ما بنى ويغيرها رأسا على عقب ويقيم القيامة ويحاسب كل على حسب أعماله. فهذه العلامات من علامات قرب الساعة ومن علاماتها التي ترى فينا أننا لا نفزع ولا نشمئز ولا نقوم بالدعاء ولا يتغير أحوالنا مع وقوع هذه الأهوال المفزعة والحالات المتغيرة في هذا الكون. مما يخاف منه مسخ القلوب
وانقلاب الموازين وانعدام خشية الله من قلوبنا ومن عدم الإيمان أو قلته في نفوسنا، مع أننا مسلمون لا نزال في عدادهم ولا نزال نجتمع في مساجدهم. اتقوا الله عباد الله واعتبروا بمجريات الأمور، واتقوا الله وتوبوا إلى الله وارجعوا إليه، وكرسوا جهودكم لإقامة هذا الدين العظيم الذي نزل به هذا الكتاب المبين والنور المستبين. وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. أقول ما تسمعون وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم والبر الكريم. الله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، فيا عباد الله، أوصي نفسي وإياكم بتقوى الله. فاتقوا الله عباد الله وارجعوا إليه وتوبوا إلى ربكم تفلحوا وتنجحوا وتدخلوا جنة ربكم وتنجوا من عذابه. የኹጥባው መልእክት ከብዙ በጥቂቱ በዚህ ከውን ላይ እየተከሰተ እያየነው ያለነው የሚያሳየው ነገር ቢኖር የቂያማን መቅረብ ነው። ነቢያችን አለይሂ ሰላቱ ወሰላም በብዙ አሐዲሶቻቸው ሰሒህ በሆኑ ሐሰን በሆኑት የቂያማ ምልክት ብለው የሚነግሩን ነገር ሁሉ በገሃድ እያየነው ያለንበት ወቅት ላይ ነው ያለነው። የሰው ደም የረከሰበት፣ የሰው ክብር የወደቀበት፣ ዲን የተጣለበት፣ የዱንያ ፍቅር ጣራ የደረሰበት፣ ከዚህ ሁሉ በላይ ደግሞ የፈለገው በላ ቢፈላ ምድር ብትፈራርስ አለመደንገጣችን በእኛ ላይ የሚታየው የቂያማ ምልክት ላኢላሃ ኢላላህ የሚል ሰው በምድረ ገጽ ላይ እስካለ ቂያማ አይቆምም የሚለው ነገር ባይኖር ኑሮ ላኢላሃ ኢላላህ እያልን የአላህ ቁጣ አለማስደንገጡ ቂያማ መቅረቡን ያመለክታል። ዚና ረክሷል፣ ነፍስ መግደል ረክሷል። ከዚናም ታልፎ ወንድ ለወንድ ሴት ለሴት ተዳርቷል። ከዛም በላይ ብዙ ጀራኢሞች አሉ። ስርቆት እንደ ስራ መደብ ታይቷል። ሚዛን ማጉደል፣ ስፍር ማጉደል፣ እያንዳንዳቸው አንዳንድ ነብይ የተላከላቸው ጥፋቶች ሁሉ በአጠቃላይ በአንድ ኡማ ውስጥ የተሰበሰበበት ወቅት ላይ ነው ያለነው። ይህንኑ ለማሳየት የአላህ ሱብሓነሁ ወተዓላ ረሕማ፣ እዝነት፣ ትልቅነት ቁሳዊ ምልክት ያሳየናል። ምድር ያንቀጠቅጣል። አንዳንዱን ሀገር እሳት ለቆበት በሰደድ ያንገበግበዋል፣ ያጠፋዋል። እኛን ደግሞ በጥቂቱ ከሰው መኖሪያ ራቅ ባለ ቦታ ላይ በአፋር ክልል ተራራው እሳት እንዲነድ አድርጎ ያሳየናል።
ምንም ብናይ አንደነግጥም ምንም ብናይ አንተወብትም ምንም ብናይ ወደ አላህ አንመለስም ከእሳቱ መንደድ እኛ ውስጥ ያለው ኢማን መድከም ያስፈራል ነብያችን አለይሂ ሰላቱ ወሰላም ንፋስ የነፈሰ ጊዜ ጭንቅ ጥብብ ብለው የረህማ ንፋስ አድርግልን የእዝነት ንፋስ አድርግልን እያሉ ዱዓ ያደርጉ ነበር እኛ ደግሞ እሳት እየነደደ ዝም ብለናል ምድር እየዋጣቸው አታሞ እየመቱ ይዘፍኑ የነበሩ ሰዎች እየዋጠኝ እኮ ነው ብላ ለጓደኛዋ ስትነግር ተንጠራርተሽ ምቺ አስረሽ ምቺ እንደተባባሉት አይነት ሁኔታ ላይ ነው ያለነው በአሜሪካ በሁለት ከተማዎች ላይ እሳት ነደደ ሲባል ነበር እንደ ሩቅ አስበነው እዚህ ደግሞ አሁን እንዲህ አይነት ነገር ተከስቷል አሁን እንኳን ስናወራ ፊታችን ላይ ድንጋጤ ሳይነበብ መቅረቱ ደግሞ ሌላ እሳት ሊነድ የቀረበ ይመስላል ቢላህ ተውባ እናድርግ ወደ አላህ እንመለስ ዲናችንን እንወቅ ዱዓ እናድርግ አላህን እንለምን በእኛ ላይ የዚህ ከውን ስርዓት አይለወጥብን ነብያችን አለይሂ ሰላቱ ወሰላም አንዳንድ ጊዜ ዛሬ በሳይንስ ደረስንበት እንደሚሉት ፀሐይና ጨረቃ መለወጣቸው ሲከሰት በምን ምክንያት እንደሚከሰት ይነግሩናል ጨረቃን ፀሐይ ስለምትጋረዳት ፀሐይን ጨረቃ ስለምትጋረዳት ምናምን ቁሳዊ ምክንያት ነው የሚያቀርብልን ሳይንሱ ነብያችን ግን አለይሂ ሰላቱ ወሰላም ምንድነው ያሉት ان الشمس والقمر لا ينخسفان لموت احد ولا لحياته وانما ينخسفان ليخوف بهما عباده ፀሐይና ጨረቃ የሚለወጡት የሚሸፈኑት ባህሪያቸውን የሚለውጡት ማንንም ስለሞተ ማንንም ስለተወለደ ማንንም ስለተሾመ ማንንም ስለተሻረ አይደለም ባሮቹን ለማስፈራራት ነው ይህን አሳምሬ የሰራሁትን ሰማይ ምድር እንዲሁም በዚህ ውስጥ የተፈጠራችሁትን ለጀነትና ለጀሃነም የፈጠርኳችሁን ያማረውን ከውን ግልብጥብጡን ለማውጣት የምችል ጌታ ነኝ እናንተ ግን ደፈራችሁኝ ወንጀል በዛ ጥፋት በዛ ህግ ተጣሰ መስመር ተዘለለ ፍርሃት ቀረ ለጀነት አታስቡ እሳትን አትፈሩ ስርዓት አልበኝነት ሰፈነ እስኪ ተመልከቱት ነው ማድረግ የምችለውን ነገር ብሎ ባሮቹን ለማስጠንቀቅና ለማስፈራራት ፀሐይን ሲፈልግ ጋረድ ያረጋታል ሌላ ጊዜ ጨረቃን ይጋርዳል ምድርን ያንቀጠቅጣል እሳተ ጋሞራዎችን ከመሬት ያፈልቃል እህል አብቅላ የምንኖርባት መሬት እሳት ተለውጣ እንድታንገበግብ ያደርጋታል ማድረጉ ረህማው ነው እኛ እንድንፈራ እኛ ወደሱ እንድንመለስ አለመመለሳችን ግን ቀጥልበት ቁጣህን ምን ታመጣለህ አይነት ነገር ይመስላል ከማን ጋር ነው ልኩ فأذنوا بحرب من الله بلو الله سبحانه وتعالى ربان بانسابت وقت سيناجر الله يأكل جيتا
دكاما بني البشر غارا انديت اندي هلال لنل انجلي هنا لكن دكاما يتو يسولج يا الله ان كبر يرساج جزي باندوا نفس بچا عالم اللي يطفا يميچل قطا ليامطا يميچل ጌታ ነውና ተውባ እናድርግ ወደ አላህ እንመለስ ዱዓ እናድርግ እጃችንን ወደሱ እናንሳ ስራችንን እናስታውስ ጥፋታችንን እንሰብ ታረቀን ብለን እንለምን የሚለው ነገር መተዋወስ ግድ ስለሚሆንብን ነው ማንሳት የፈለኩት فاتقوا الله عباد الله وتوبوا إلى ربكم وارفعوا أكفكم إليه حتى تنجوا وتربحوا وتفلحوا ألا وصلوا وسلموا على من أمركم الله بالصلاة عليه في كتابه العزيز قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم ارض عن أصحاب نبيك المصطفى وخصوصا الخلفاء الراشدين المهديين أبا بكر وعمر وعثمان وعلي وعن العشرة المبشرة وعن سائر الصحابة ومن تبعهم بإحسان إلى يوم الدين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين وحمي حوزة الدين وألف بين قلوب المؤمنين اللهم اهدنا واهد بنا اللهم نجنا من البلايا والفتن ما ظهر منها وما بطن اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ونعوذ بك من النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله العظيم يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون وأقيموا الصلاة